تدرون ساهر وش مسوي فينا؟ ياخذ دراهمنا ولا يعطينا، دايم يجيلي في محل غابي ونمسك فرامل عنه ما يمدينا، واصبح على كل الدروب مبلط اللي سرحنا للعمل ونجينا، وصارت على ما قيل سلم سلم، وحنا من الطاعة نمد ايدينا، وحنا بشر وظروفنا تجبرنا، وساهر لحانا والزمن لحينا، على كذا يالله لا تبلانا، ناخذ رواتبنا ولا تكفينا، على كذا يالله لا تبلانا، ناخذ رواتبنا ولا تكفينا، صرنا لحم في سلة الجنبية، ونصيح بعد الصوت من يوحينا، كل المواد أسعارها مرتفعة حتى الشعير اللي وصل للمينا. أقول خلوها سوالف طرقي لا يشره أولنا على تالينا، نجمع خيوط الليل ونبعثرها وليصفق موج البحر غنينا. وسلامتكم.